کراچی ءِ سروزیر بلوچستان سرفراز بگٹی مقتول علی مرتضی ءِ لوگ ءَ سر بوتگ۔ گورنر سندھ نہال ہاشمی ہم سروزیر بلوچستان ءِ ہمراہ موجود بوتگ۔ سروزیر بلوچستان دشت ویل ءِ مذمت کتگ۔ اے موہ ءَ میڈیا ءَ گپ کنان ءَ سروزیر بلوچستان ءَ گوشتگ، مقتول ءِ جنوزام ءِ علاج ءُ چکانی 16 سال ءِ وانگ ءُ زانگ مفت دیگ ءِ جار جنگ۔ بلوچستان ءَ 35 نوکیں اسسٹنٹ کمشنرز ءُ سئے قائم مقام اسسٹنٹ کمشنر تعینات کنگ بیتگ۔ بلوچستان حکومت ءِ حکم ءِ سرا سرجم ءَ اسسٹنٹ کمشنر ءُ قائم مقام اسسٹنٹ کمشنر تعینات کنگ بیتگ۔ محکمہ سروسز اینڈ جنرل ایڈمنسٹریشن ءَ تقرریانی باضابطہ جارانک شنگ کتگ۔ دومی لوکل باڈی ءِ ضمنی گچین کاری سال 2026 ءِ شفاف، منصفانہ، موثر برجم دارگ ءِ واستہ تعینات بوتگیں ریٹرننگ آفیسر، ڈسٹرکٹ ریٹرننگ آفیسر ءِ واستہ آن لائن ٹریننگ سیشن صوبائی الیکشن کمشنر بلوچستان ءِ کارگس ءَ سوبمندی ءَ سرجم بوتگ۔ نصیر آباد ءَ انوگیں مالی سال 2026-27 ءِ صوبائی بجٹ ءِ جار ءَ ابید شہریاں تنیگت ءَ دل رنجی، جبکہ دیمروی ءِ کارانی سرا شہری جست چست کتگ۔ ڈسٹرکٹ کونسل سانگھڑ مالی سال 2026-27 ءِ کساس 99 کروڑ 80 لکھ کلدار بجٹ منظور کنگ بوتگ۔ اے بجٹ ءَ عوامی فلاح، بنیادی سہولیات ءِ فراہمی، برجاہیں ترقیاتی منصوبہ ءِ تہا تکمیل، نوکیں ترقیاتی منصوبہ بندات کنگ ءِ سرا ہاسیں توجہ دیگ بوتگ۔ سید مراد علی شاہ گوں محکمہ ہزانگ ءِ سالانہ بجٹ تیار کنوکیں ٹیم ءَ وزیر اعلی ہاؤس ءَ گند ءُ نند کتگ۔ ترجمان ءِ ردا وفد ءِ قیادت فیاض جتوئی ءَ کتگ، جبکہ پرنسپل سیکرٹری آغا واصف ہم اے موہ ءَ اودا موجود بوتگ۔ آزاد خان ءِ چیردستی ءَ کراچی پولیس آفس ءِ مزنیں سطح ءِ جائزہ دیوان برجم دارگ بیتگ۔ دیوان زونل ڈی I جی، ڈی I G traffic Karachi, Karachi رینج ءِ دمگی ایس ایس پی ءُ کمانڈنٹ ایس ایس یو ءَ شرکت کتگ۔ بیرسٹر علی گوہر خان ءَ گوشتگ کہ حکومت مذاکرات ءِ واستہ سازگار ماحول پیدا کنگ لوٹی، پرچہ کہ یک نیمگا پی ٹی I کارکناناں سزا دیگ بیگ ءَ، دومی نیمگا مذاکرات ءِ گپ برجاہ انت۔ پاکستان اولی رند ءَ میان استمانی او لیول کونسل ءِ 123می دیوان باسک ءِ بستار ءَ بہر زرتگ۔ لزبن ءَ برجم بوتگیں دیوان راجی وردن وراک ءِ سلامتی پٹ ءُ پول، وفاقی وزیر رانا تنویر حسین ءَ پاکستانی ڈل ءِ سروکی کتگ۔ I am F ءِ لوٹانی ردا ایف بی آر ءَ سرکار ءِ کارندہانی اثاثہ ءُ بینکانی رسائی بابت ءَ ڈیٹا شنگ کنگ ءِ فیصلہ کتگ۔ ایف بی آر ءِ نیمگ ءَ نمدی ردا منی لانڈرنگ ءِ ہلاپ، ناشرکاری، مالی کمک ءِ گرودار ءِ واستہ ہاسیں ڈیجیٹل پورٹل ءِ وسیلہ ءَ بینکاں 17 ءَ بگر 22 درجہ ءِ سرکاری کارندہ اثاثہ ءِ بیان ءِ رسائی ءِ آسراتی دیگ بیگ ءَ۔ ایل پی جی ءِ نیاد ءِ تہا 50 کلدار کمی ءِ گمان۔ اوگرا بنشون ءِ ردا ایل پی جی ءِ سرکاری نیاد 309 کلدار 1 کلو ءَ، چوشکہ کم بیان ءَ 259 کلدار 1 کلو ءَ بیت کنت۔ ایل پی جی ءِ وافر مقدار موجود بوگ ءِ سبب ءَ کمی کنگ بیت۔ چمن ءَ پیش آیوکیں جتائیں ویل ءِ تہا سئے مردم بیران بوتگ۔ پولیس ءِ ردا جلال چوک ءَ لین ءِ کرنٹ لگگ ءِ سبب ءَ یک مردمے بیران، جبکہ باب جناح ءِ نزیک ٹرک ءِ ڈک دیگ ءَ چہ 13 سالیں بچک بیران۔ ویل ءَ پد ٹرک ڈرائیور ویل ءِ جاہ ءَ چہ فرار بوتگ۔ جعفر آباد ءَ ہیلتھ ڈیپارٹمنٹ بلوچستان، بلوچستان نیوٹریشن ڈائریکٹوریٹ ءُ یونیسیف ءِ اشتراک ءَ چہ پیرنٹنگ منتھ 2026 ءِ یکشلا چکانی جان سلامتی، متوازن غذا، مثبت والدین سازی درگت ءَ سیمینار ءُ آگاہی واک برجم دارگ بوتگ۔ مراگش ءِ مہمان ہاس ایڈیشنل ڈپٹی کمشنر جعفر آباد میر حضور بخش بگٹی بوتگ۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، سندھ طاس معاہدے ءِ بحالی ءِ بغیر پاکستان بھارت ءِ نیام ءَ پائیدار امن ممکن نہ اِنت۔ سندھ طاس معاہدہ ءِ سرا سیمینار ءَ چہ گپ کنان ءَ گوشتگ، آپ ایوکا جغرافیہ نہ بلکہ خوراک، مستقبل ءُ زندگی اِنت، جبکہ آبی جیڑہ وتی سلاہ وڑا کارمرز کنگ عالمی امن ءِ واستہ خطرناک اِنت۔ پیسریگیں بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ، بھارت عالمی قانون ءِ خلاف ورزی کنان ءَ آپ بطور ہتھیار استعمال کنگ ءِ کوشش کنگ ءَ اِنت۔ سندھ طاس معاہدہ یک طرفہ معطلی قانونی حیثیت ایر نہ کنت۔ امریکی نمائندہ دوحہ موجود اِنت، بلے ایشی ءِ ایرانی حکام ءَ چہ براہ راست گند ءُ نند نہ بوتگ۔ قطر ءِ وزارت خارجہ ءِ ردا ربالکار ءِ گوشگ اِنت، امریکی نمائندہ جیرڈ کشنر، اسٹیو وٹکوف اے وہد ءَ دارالحکومت دوحہ ءَ موجود اَنت، بلے آ ایرانی حکام ءَ گوں یکشلا رابطہ نہ کنگ ءَ اَنت۔ سندھی چمپل ءُ کھسہ سندھ ءِ کوہنیں دود ربیدگ ءِ روایت، دستکاری ءِ ہاسیں بہرے۔ کشمور ءَ تیار بیوکیں کھسہ وتی خوبصورتی، نفاست ءُ مضبوطی ءِ بابت ءَ سندھ ءِ ہواریں دگہ میتگ ءَ سک باز پسند کنگ بیت۔ کوئٹہ ءَ یک ڈاکٹر ءِ مطالبات منظور نہ بیگ ءِ سرا او پی ڈیز ءِ بائیکاٹ ءِ رد 23می روچے کہ برجاہ اِنت۔ پولیس اہلکار ہسپتال درآیوکیں راہ سرجم ءَ بند کتگ۔ ینگ ڈاکٹرز ءَ لوٹ کتگ سیکرٹری صحت، ایم ایس سول ہسپتال معطل کنگ بہ بنت، تیزاب گردی ویل ءِ شفاف پٹ ءُ پول کنگ بہ بیت۔ نوشکی ءَ آر سی ڈی شاہراہ ءِ سرا سلاہ بندیں ناشرکار ءِ کاروائی، چار باؤزر گاڑی، نجی مشینری آس جنگ بوتگ۔ بلوچستان نوشکی ءِ تاجر ءُ ٹرانسپورٹرز ءَ تحفظ نہ رستگ۔ نوشکی ءَ آر سی ڈی شاہراہ ءِ سرا احمد وال ءِ جاہ ءَ سلاہ بندیں ناشرکارانی نیمگ ءَ چہ باؤزر گاڑی نشانگ جوڑ کنگ بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ آئل اینڈ گیس ریگولیٹری اتھارٹی ترمیمی آرڈیننس 2026 ءِ سرا دستخط کتگ۔ ایوان صدر ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں بیان ءِ ردا صدر مملکت ءَ مزن وزیر ءِ شور ءُ سلاہ ءَ اوگرا سال 2002 ءِ دفعات 2 ءُ 3 ترمیم بابت ءَ آرڈیننس شنگ کتگ۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ ءَ گوشتگ، بھارت ءِ نیمگ ءَ چہ سندھ طاس معاہدہ ءِ یک نیمگی معطلی ءُ آبی بندش ہرچ وڑیں کوشش ءِ پاکستان موثر جواب دیگ ءِ واستہ پرعزم اِنت۔ اسلام آباد ءَ سندھ ءِ آبی معاہدہ ءِ حوالہ ءَ میان استمانی سیمینار ءَ تران کنان ءَ گوشتگ، بھارت ءِ نیمگ ءَ یک نیمگی معاہدہ معطل کنگ نہ بیت۔ وفاقی وزیر موسمیاتی بدلی مصدق ملک ءَ میان استمانی سیمینار ءَ تران کنان ءَ گوشتگ، آپ ءِ کمی ءِ سبب ءَ کشت ءُ کشار ءَ گیش تاوان بیت۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ ءَ گوشتگ، ملک ءَ ناشرکاری ءِ انوگیں ویل ءَ پد پاک افغان سیمسر ءَ انٹیلیجنس آپریشن کنان ءَ فتنہ الخوارج ءِ 29 ناشرکاراں کشتگ۔ عطا تارڑ ءَ وتی بیان ءَ گوشتگ، آپریشن غضب للحق ءِ تہا سیکورٹی فورسز ءَ آپریشن کتگ۔ اقوام متحدہ ءِ تہا پاکستان ءِ دائمی نمائندہ عاصم افتخار احمد میان استمانی فلسطینی جیڑہ ءِ سرا قرارداد ءِ جیڑہ ءِ دیوان ءَ ملک ءِ موقف پیش کتگ۔ عاصم افتخار ءَ گوشتگ، مقبوضہ فلسطین ءِ سرزمین ءِ تہا جاور مدام ہراب بیگ ءَ انت۔ وفاقی حکومت ءَ فائنانس ایکٹ 2026-2027 گزٹ نوٹیفکیشن شنگ کتگ کہ آئی ءَ پد نوکیں مالی سال ءِ وفاقی بجٹ ءِ سرا باندا 1 جولائی ءَ باقاعدہ عمل درآمد بندات کنگ بیت۔ تفصیلات ءِ ردا مالی سال 2026 ءُ 27 ءِ بجٹ ءَ ہواریں درستیں ٹیکس گامگیج، ڈیوٹیز ءُ مالیاتی فیصلہ 1 جولائی ءَ چہ نافذ باں۔ تیوگیں ملک ءَ اولی ہفتگ ءِ نیام ءَ بشی ہورانی پیش گوشی کنگ بوتگ۔ اربن فلڈنگ ءُ لینڈ سلائیڈنگ ءِ الرٹ شنگ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بازیں دمگاں گرند ءُ گروک ءَ گوں ہور بیت کنت۔ کوئٹہ ءَ زالبول شاہدہ مختار ءِ سرا مبینہ تشدد ءِ ویل، حکومت بلوچستان ءَ نوٹس زرتگ۔ سروزیر بلوچستان معاون برائے اطلاعات شاہد رند ءِ گوشگ انت کہ سروزیر ءِ کڈنی ءِ سرا پرنسپل اسٹاف آفیسر سید امین ءَ زوت پولیس حکام ءَ چہ رابطہ کتگ۔ شاہد رند ءِ ردا ویل ءِ نامزد ملزم ءِ ہلاف ایف I R درج کنان ءَ قانونی کاروائی بندات کنگ بیتگ۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ، پاکستان ءِ واستہ آپ یک قدرتی وسیلہ نہ بلکہ بقا ءِ جیڑہ اے۔ سندھ طاس معاہدہ ءِ بابت ءَ میان استمانی سیمینار برجم دارگ بیتگ۔ سیمینار ءَ بنجاہی وزیر عطا تارڑ، خواجہ آصف، جتائیں ملکانی مندوبین ہوار بوتگ انت۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ چیردستی ءَ سیکرٹریز کمیٹی ءِ ماہانہ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ ترقیاتی منصوبہاں، ٹینڈرز ءِ شفافیت، سرکاری وسائل ءِ مؤثر کارمرز، ہالیگیں اسامی ءِ سرا میرٹ ءِ تہا تقرری ءِ چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ کشمور ءِ میتگ یوسف سولنگی ءِ 2 سال بندی سرکاری پرائمری اسکول ءِ بابت ءَ وش نیوز ءِ سرا شنگ بوتگیں ہال ءَ پد ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر ءَ معاملہ ءِ نوٹس زرتگ۔ آئی ءَ اسکول ءِ بندش ءِ بابت ءَ تفصیلات لوٹ کتگ ءُ سدکی داتگ اسکول ءِ بحالی، وانگ ءُ زانگ ءُ چست ءُ ایرانی بحالی ءِ واستہ گامگیج زیرگ بیت۔ کندکوٹ ءَ بی سیکشن تھانہ سیمسر اوگاہی لاڑو ءِ دمگ ءَ زمین ءِ کوھنیں جیڑہ ءِ سرا اوگاہی برادری دو گروپانی نیام ءَ جیڑہ بوتگ۔ جنگ ءِ نیام ءَ دوئیں فریق ءِ نیمگ ءَ چہ لٹ ءُ کٹ کنگ بوتگ، چرشی ءِ آسر ءَ شش مردم ٹپی بوتگ، آیانی تہا یک زالبولے ہم ہوار انت۔ اوستہ محمد ءَ گوستگیں روچ ءَ تحصیل ہیڈ کوارٹر اوستہ محمد تیرگواری ءَ ٹپی بوتگیں ڈاکٹر شبیر جمالی ءَ ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ آئی ءِ کہول ءِ مردماں سٹی تھانہ ءِ دیما میت ایر کت ءُ زہرشانی درشان کتگ۔ جیکب آباد ءِ دمگ تحصیل ٹل ءِ بیگواہ 1 سال ءِ چک ءِ لاش نوناری قبرستان نزیک مچھلی تالاب ءَ چہ درکپتگ۔ پولیس ءِ ردا مردم ءِ پجار توفیق لاشاری نام ءَ چہ بوتگ، جبکہ لاش بنداتی کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ واشک ءِ دمگ تحصیل ناگ ءَ راگہ ءِ گہرائی ہائی اسکول مزنیں مدتے بیت کہ پرشت پروشی، ماڑی ءِ بنکی آسراتی نیست۔ ہندی مردمانی گوشگ کہ اسکول ءِ کوٹی گوستگیں بازیں سال ءَ چہ نوک کاری کنگ نہ بوتگ، چرشی ءَ بازیں بار پروشتگ انت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ بازیں ضلع ہم مروچی موسم ہشک ءُ گرم بیت، جبکہ وسطی ضلع ترندیں گرم بیگ ءِ گمان انت۔ جنوبی ضلعاں موسم جمبر ءُ ساچان، جبکہ خضدار ءُ کشگور ءَ تیز گوات ءُ گرند گروک ءَ گوں ہور بیت کنت۔